بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله. من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد. ما شاء الله ما شاء الله. الله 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 الله. عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها. الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله. ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن. ما شاء الله ما شاء الله. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. الله أكبر ما شاء الله. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. ما شاء الله ما شاء الله. ما شاء الله ما شاء الله. نمد من عطاء ربك. الله أكبر ما شاء الله ما شاء الله. وما كان ربك محظورا. الله أكبر الله أكبر.
شاء الله ما شاء الله ما شاء الله. الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله. وسعى لها سعيها وهو مؤمن فأولئك الله أكبر ما شاء الله. فأولئك كان سعيهم مشكورا. الله أكبر الله أكبر. ما شاء الله كان ما شاء الله. كل نمد إن شاء الله ما شاء الله. وما كان عطاء ربك محظورا. كل نمد فضيلة الشيخ عادل الباز فضيلة الشيخ عادل الباز. كل نمد الله أكبر الله أكبر. وما كان عطاء
ما شاء الله ما شاء الله. كيف فضلنا بعضهم على بعض. الله أكبر الله أكبر ما شاء الله. وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا. الله أكبر ما شاء الله ما شاء الله. الله لا تجعل مع الله الله أكبر الله أكبر ما شاء الله. لا تجعل مع الله الله أكبر الله أكبر ما شاء الله. لا تجعل مع الله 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 الله. لا تجعل ما شاء الله ما شاء الله ما شاء الله. لا تجعل مع الله إلهًا آخر فتقعد مذموما مخذولا. الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله. الله أكبر ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. مستع عليك.
لا تجعل مع الله إلهًا آخر فتقعد مذموما مخذولا. ما شاء الله ما شاء الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. الله الله अकबर. ما شاء الله ما شاء الله. नज़्म ज़ब्त का मुज़ाहरा फरमाएं, अपनी अपनी जगह पे बैठ जाएं. तिलावत के आदाब के खिलाफ है. देखें शेख कैसे जोर लगा रहे हैं. बैठ जाएं, आप बैठ जाएं. अल्लाहु अकबर अल्लाहु अकबर. ما شاء الله ما شاء الله. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله. الله أكبر. ما شاء الله ما شاء الله ما شاء الله. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما الله أكبر الله أكبر. فلا تقل لهما الله أكبر الله أكبر. فلا تقل لهما ولا تنهرهما وقل لهما قولا كريما. الله. فلا ما شاء الله ما شاء الله ما شاء الله. नारे तकबीर. बुलंद आवाज से नारे तकबीर. अज़मत कुरान
तिलावत कुरान फजीलत शेख आदिल अलबाज, फजीलत शेख आदिल अलबाज। وخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. الله أكبر الله أكبر، ما شاء الله ما شاء الله. واخفض لهما جناح الذل من الرحمة الله أكبر وقل رب ارحمهما. الله أكبر ما شاء الله. وقل رب ارحمهما كما ربياني صغيرا. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله أكبر ما شاء الله ما شاء الله. بسم ما شاء الله ما شاء الله. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. الله أكبر الله أكبر. ملك الناس إله الناس من شر الوسواس الخناس ما شاء الله. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت
अकबर। नारे तकबीर। ऐसे नहीं, आखिरी लम्हात है तिलावत के, आखिरी लम्हात। नारे तकबीर। अजमत कुरान, तिलावत कुरान, निजाम कुरान, फजीलत शेख आदिल अलबाज, फजीलत शेख आदिल अलबाज। माशाअल्लाह माशाअल्लाह। اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। अल्लाहु अकबर। जिंदाबाद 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 जिंदाबाद। माशाअल्लाह माशाअल्लाह। माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। बारकल्लाहु फी हयाती व हुस्न सौती उसलूब क़िराअती फजज़ाहुल्लाहु अहसनल जज़ा फ़िद दारैन। माशाअल्लाह माशाअल्लाह। इस प्रोग्राम की इख्तितामी दुआ